NFD Kenya اللي قصوا هالينا إيمانك إسلام نمد إورال نمد نمد أي سيبان سي أو هيلة إيه قلب نحرس يعني اللي قصوا هالينا إن ولكن كبحسن تدباتن كأكون الدولار كو ولكن ليرادو توحو ولكن توحو قرب أمارك تلاه هكوسيو عمرك الله هكو بركيو نينك كلام الله هالينا وكابتن أيوب الله هالينا كابتن أيوب ما شاء الله إلهي هكو بركيو عمرك هذا إيو نهلاش هذا الله مارتي أديه كلام الله نوكا بديو مرك ولا إلهي درتي إن شاء الله تعالى وحين كبرينا إن شاء الله تعالى قف كلا بعض مارتي عن مارتي قد كسوق لينا وحواية وعبد قادر بوس إلهي سبحانه وتعالى هكو شرفه إلهي سبحانه وتعالى هكو عزيه داهر على سوو وحن أنا كاركي علماء الأمة كاركين ومانت أنكوسو هالبيك سنينا ويلكاس حنونك النقو هاي ولا عليه المسلمين تيكوسو دالين وابوك سدي اسبطالك وقوها يستطى دواتم كن او دولار بوها يستعمال او اغب حنا ولا اي هاي حمحونكو يا للا اسبطالك اللي راكيا خاص بطول النيروبي السلام عليكم ورحمة الله وبركاته ولا الله محسنين تاه دوني دافية دا ميلو البيكو جوغان افكا صوماليا وقوها الله ولكن وريه سمفالي محمد فارح شريه يمانتا يمالين كالي waan sleenahay dadka muslimiinta waxad isoo gudbinayseen mar walba dadka dhibanayaasha ah kuwa dhiban iyo kuwa maxabuusta kuwa sakaraadka iyo kuwa loo baahan yahay in la caawiyo ugu sokeeyaan agoomaha iyo waliba haweenka dhibanayaasha waayelada maanta barnaamijkeenu waa ka duwan yahay barnaamijkaasi waxa halkan ku sugan culimaauddin gobolkan ka soo shaqeysay caanaka ah sheekh xasan abdi gambi oo ka socda golaha muslimiinta subkeem golaha sare iyo waliba sheekh bishaar salaad oo kamid culimaadinka gobolkani halkan maanta waxaan doonaynaa iyo culimada kale ehelka iyo raximka isugu jirto walaalayaal waxaan rabnaa in barnaamijkan intii aan hore aan u sii gelin in aan warbixin yar idinka siiyo waxaan maanta soo bandhigaynaa mas'uud salaad oo ah 20 jir jaamacadda jacquat dhigto jomo kenyatta university dhigto baranayna maadada farsamada beeraha baranaya oo ah engineer wiilkan waxa uu ku jiraa mid ka mid ah isbitaalada magaalada Nairobi dhibaato badan iyo qalitaano fara badan oo 17 jeer ah ayuu soo maray tacala fara badan ayay waalidintoodii iyo waliba dadka raximka oo ahaa ee dadka muslimiinta ka agdhawaaba ay la galeen laakiin maanta waxaad moodaa in gacanta dadka muslimiinta waliba kuwa afka Soomaaliga ku hadla in maanta la hadleyna uu ku soo baxsaday maadaama malaayiin lacag ay ka soo bixiyeen qoyskoodii hanti waxay haysteen guri gaari iyo waliba dhul wax la waxay haysteen uu iibiyeen waxuna ka soo jeedaa mas'uud qoys aad maaragtay tabareysan oo fuqara ah una haysan maanta hanti ay isku dabari karaan oo wiilkoodaas isbitaalku geysan karaan wiilkii maanta xaalada adag ayuu soo maray hanti aad u fara badan oo kala waa loo haystaa hanti horena waa la soo bixiyay waxa ku soo dhaweynaya sheekh xasan abdi oo kamid ah culimada magaalada Garissa culimadan kale waxay nooga timid magaalada Mandera iyo Nairobi ayay iska kala yimaadeen halkana waxaa loo yimid in aan caawino wiilkaasi oo wax alaala wixii tabartayada aan siino qof walba muuqaalkan arkana waxa ku codsanaynaa inuu qaybiyo gaarsiiyo kuwa kale ee muxsiniinta ay isleeyahay khayrka uu ku tuhmayo kuwa badan oo khayrka ma taqaanaa jacayl baa jiro laakiin aanan helin fursad uu khayrkaasi ku soo gaaro walaal ka qayb qaada in khayrkaasi aad gaarsiiso walaalka kale si adiguna aad ola mid noqoto kuwa khayrka bixdeen ka qayb qaatay waxaan ku horeysiinayaa gacanteeda bidix fadhiyo sheekh xasan abdi sheekh xasan soo dhawow insha Allah ta'ala bidillahi kariim dadka walaalaha muxsiniintaana la hadal insha Allah بسم الله الحمد لله والثناء لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وبعد السلام عليكم إخوة الإيمان والأخوات ولا لها مسلمين تأه دقيسان هيا وحنقو سلامي سلامتا أن إني سهرمي إسلامك سلامتا سكدب ولا لها مسلمين تأه ذل يدبت بجوغان با وحن قارسينينا أما أن قارسينا أنا كوه الله أفكا مسعود كولو صلاة أردبنا أه مري تدبي إيه تبنجير أو قلنين أه أو علوش واد قراني سان عذر رضا علوش كل عدين تين إسلام كفن الله بيجينا كير الله عليه الصلاة والسلام عذر رضا علوش تدك أقرا وحكم مدي هالروح الصدا كل انت شهيد يعني وقف كان نورشي سمج وكان دقائق لها وكان نولان لها وعلوش تدبي إيه تبنجير بوح يو أمري ee qalitaan isbitaaladan ee Kenya ku yaala ee Nairobi qayb ka mid ah
إن الله أنت دينتنا لو شجع قف مسلم أه لقون حريصان لها وحو كلن صدي ومسكين وفقير ومسكين وجرين يعني إن الله أنت قف مسلم أه أما بين آدم لقو كالمين لها بويل كاسكو تكتي تضوي التبان قال لي مركو صامري إلهي مهدي سبحانه وتعالى ولقو قوليستي إن علاش داودي أي تخاطير تكو قوليستان إلهي كالمة دي سبحانه وتعالى ويلكاس داودي سي إهلكي يو استاغي داد أوحيكي إله العق مارتا إنتاسو ملايين إنتاسو ملايين يكبحيين تضوي التبان قال لينا أي صامري تان هذا لقود أودن بيسي إسبتال كنيروبي كويالا ليرا هذا كيا هوسبيتال أو نيروبي كويالا أيو معركتي يؤفر بلوات هاد كجراء أو نكو قوليستين داوين تيسي أو إلا هايو معركتي أوس أفدو دي لكن ما شوحات الله لعاق آدي آد إيو عجيسين إهل كيسي إلا أن مانت إذا عاد آن إمانو أو تدواتن كن أو دولار يا الله استا أو إسبتال كويل كواب بوكس دي لكن خرج كل واحد استات تدباتن كن أو دولار لعك كوكا عيسى لعك كان يمرك اللي يرى هذانا آدي آد أو قبضان يي إهل كقادي وايين ولا لهد مسلمين تا الرحم كا دل إي دبت أفريكا إيشيا عربتا يوروب يا أمريكا مالي أدونك كجوغانا اللو قدن أن كوها اللايا كوها اللايا نا مسلمين تا إن أي ويلكا وأصير إسبتال كاسا هايستالي راكايا هوسبيتال wuxuu u haystaa 70 milyan 70 kun oo dollar iyo u haystaa lugtu ka xiran yahay cuntada la seenay ila lacagta la seenay ma siideen rabaan bilna ku sii socda bilna uu ku sii socda qarashki waa ku sii socda marka uu maart masqusha galahayo waa la daba taagan yahay marka ka soo dagna sarar baa lugtiisa lagu xir waa arin aad iyo aad u xanuun kulul wiilki oo boogsaday sin naxariis leh oo naxdin leh ee murug leh oo walbahaar leh yaan ma arto walaalahan maanta na maqlahayo inay wiilka lacagta 70 kun dollar inay ka bixiyaan yaan halkan idaacada kulmiya maanta yaan u fadhina waxaan rabnaa walaalo shino ilaahay subhanahu wa ta'ala idin gargaaro waxaan idin xasuusinaya aayadan oo nabiga alle uu yiri subhanahu wa ta'ala wa man ahyaaha fa kaannama ahyaana sa jami'a ninki qof nafbad baadiyo bin aadam baa leeyiri hatta qof kasto oo bin aadam cid ka ahdo ninki badbaadiyo khatar uu ku jiray ka badbaadiyo sidana kala ka badbaadiyo bina aadanka adduunka ku jira oo dhan qof badbaadiyo la tooyay ilaahina wuxuu niri subhanahu wa ta'ala mu'miniinta marku amaanahay wayu'thiruna ala anfusihim walaw kana bihim khasaasa naftooday ka doorbidahayaan walaalkooda oo dhiban bay u doorbidahayaan ayagoo u baahan bay ka doorbidahayaan naftooday ka soo qaadahayaan ayagoo u rafaasan oo u baahan iyo walaalkood ka sii daran bay u bixinayaan bu ilaahay subhanahu wa ta'ala إيمانك اللي يدهم بان اللغة اللينا ولا الله مسلمين تأيه دل إدبت جوغان إن أدويلك العاق تاس أتكب بحسان تدباطن كاكونا دولار إيه إسبطالك أوه هستا وأصير أصير وادقرا نيسان وقفل هستا ومارتي مقع وحقلو هستا سيدي أدوان أوكا لا هستا ماشا كما بحكر حنونك وادقرا نيسان إيه الكتن لي باهبين داربو إيرك اتاقن واكن ويلكو دي أبوك سدي oo maartay wuxuuna dhiganahay jaamacadda liirajay jakwad liirado iyo maartay ee Kenya ayuu dhiganahay waana nin injineer ah oo maartay oo arday ah arday bu jaamacadda u aha oo maartay maaraynta beeruhu ka baranahay jaamacadda maartay jakwad ee Kenya ku taala wiilka maanta isbitaalkaas aad ugu tagaysa oo liirado Kenya hospital ka Nairobi ah lacagtaasayna u haystaan waad boogsaday marka walaalo shino مسلمين رق يدمروا كون دولار بقول دولار شن بقول دولار لو بقول دولار كسي بدن قفكي كسي بحين كرو او ايو دنب بحين كرتا دباتن كاكون دولار الهي اكتيسات كهلي وحانا كو حاسوسين حدي اديق المهاد اوياي او ميجا اويال او اديق اعطاه روحا اي سررتا سار تدباتن كاكون دولار لو هيستو وحبنا اذا هاي سنين لعقتانا لغو هيستو مسلمين تم حد كرجين لهد إنه كوكو قرب استاغان إنه كوكو كالميا تيبو ولالكين إذن كباهي مسعود كولو صلاة مانتا وقرقار إليها إذن قرقار الدنيا آخر ونحريست إليها إذن نحريست الدنيا آخر عاوية الله إذن عاوية الدنيا آخر
ألا درتي وحنقولي بسجارة أن مرت ما جربه إن أن أشجعه أن أحسسته نمن ولا الله أن أه أن يوتيوبها يوربهين تأنك دعوة ناجرة أن أدعين أنك نمن كاس وحنلاقي أنه لقد ما أن لقط هلاينا وقبل كان NFD كان يعني لقى سو هلاينا إيمانك إسلام نمد إيوال نمد نمد أي سيبان سي أو هيلة إي قلب حريص يعني لقى هلاينا إن ولكن كبحسن تدباتن كون الدولار كو أن مرت ليرة داهر على سو داهر على سو هو وحن أنا كأركي علماء الأم كأركن وما أنت أنكو سو هالبيك سنة هنا ويلكاس حنون كنوجها هي ولا عليه المسلمين تيكوسو دالين وابوكس دي إسبتالك وأوها يستا دباتن كون الدولار بوها يستعمل وأجب حنا ولا أيهاي حمحون كويا لا إسبتالك ليرة كيا خاص بتول النيروبي ويلك هالكاس تكهلي ولا روش ولا لو داهر على سو ويل كائن أدق كلمة إليها كو كلمة أو العكتة أتكب حس أدون كله هالشو أو سيد في عن آخر كبدنا كون نقارن إن أوجا أوجا بحس يان عصنا هنا وحال بايا الله الله إنك اللي يراه الله الله هنا أنا مجا رمضان يقبل كان NFD كوه الله يا ويل كاسان الجوس أين هنا إن ولا لو أتكه أتكب حسان قف نك الله بعد ننك كلام الله لنا وكابتن أيوب الله لنا كابتن أيوب ما شاء الله إلهي هكو بركة عمرك هذا إيو نهلاش هذا الله مارتي أذيقو كلام الله نوكا بديو محايل إن بدنو مسلمين تأذو قرقاريس إيه دادك عمارتي قومن يانكو أرقني قفك ما أرتي النبي الدين تنو حنوشكتي قفك وحاقوف اللي بدن مؤمنك إيه مسلمك أنفعهم للناس كان دادك أنفعه أمدى أنفعه نين كاسا أغوف اللي بدن بير نبيان أغو خير بدن خير بدن أو داد بدن أو قومون يادو كالميسي ولا لو مارتا كابتن أيوبو وحان رمنا إن أتكو جنة تكتو مسعود كولو صلاة أو إسبطال كاية كاية لير كاية هوسبيتول إن روبي أو هايستو تدباتن كون أو دولار أو أمريكا ولا ليال برنامج كان سعدو وبرنامج آدي آدو علوس آدي آدو حنون بدن مركو ولا ليال ولا نمقلا يو ميل وبو أتشوكتان وحان عصانا إنا دادكي مارك يوتيوبيه كوحران أو فيسبوكيه كجرا إنا نوشي غريان إنا شير نغدقان أو يغارسيان ويلكا اللي يرادو مسعود كولو سلاد ويلكا مارك تي وويل مارك تدالينا لباتن جرأة او الهي سبحانه وتعالى سو امتحان امتحانات فربدان سند سو مري او نما ارقتي جوغا مغالده ليرادو NFD كينيا نيروبي ايو جوغا اسبتالكو كجرين وحالي يرادا وكيا هوسبيتال بو كجرا مارك ويلكاس وا ويل دلالا بريتا وحال لغا يابا انو ما ارقتي مسول نقندونو وا لغا يابا مارك اهل كي وحاواي واي سبرين وأنا ما أركتي أي ما أركتي أقول إن درتي كفنتي وأجرين مركو حاول ما أنت إلهي وكسو كعيي مركو أنك وحان ما أركتي هم بمعنى عن ما أركتي لا تعلم إن أنا عاون ولا ليار وميل بجوكتان ويل بأز جوكتان وإن ما أركتي ويش أقول كان ويستغنى إن دو رسول ربي عليه الصلاة والسلام ونليه هاي وحوليه هاي وحاول قفك مسلمك وحاول وفرقك لتاع فرته داي ما أركتي جرتو جرك نن مسلمين تنن ويجرنا هين بيجري ها في تراحمهم وتعاطفهم كمثل الجسد الواحد إذا اشتكى منه عضو تداعى بوير النبي عليه الصلاة والسلام مرك حديث والله وضيقانا قايدة قرآن والله وضيقانا مرك عليسيها فرب ذن واجرة أو مسلمين تأ أنا كو قرنينو أو عليسيها ما أركت إذن هايو قرنينو أو حافظه ما أركت قرابذي إيه الكبا ما أركت أن قرنينو باينكو أوين هاينا ويل كانيتو وويل يرو دلارياء أو امتحانا فرب ذن سومر تقريبا 7.5 مليون لعكية أو لغسو بحي ويان هران هاد وحان ما أركت لقربها 70,000 دولار بالقربها مرك ولا ليارو إلهي درتي وحاوي ايا اذن كو برينا الهي درتي سيا ماركت وفدنا هلكان انا ماركت الهي درتي اذن كو عاويسان قارهان ان شاء الله تعالى قفك ان حسنا انه او ماركت هذا الكان اذن دوفنا انه ونشيق انه حاوي ولالكين ليرا ذو توحو
ولا كين توحو قير با مارك تلاي هاكو سيو عمري قال الله هاكو بركيو عف ما دايم الهي هاكو قدرو خيرات كاد دادال يسو وذي يسو حاوة إلهي سبحانه وتعالى هاكو زياديو ماشي أدونك أتكا ومنتها إلهي كاورا بيان كلنا هاي ولا لو ويل كان إن شاء الله تعالى خير كاد مارك قبن جرتي نعم أد مارك تأسو بن جرتي ومارك تي ورك هاينا ولا لو وحان كاع وصنينا إن أد مارك تي ويل كان مارك تي أد مارك تي هذا وصو بحسان دين تان إلهي سبحانه وتعالى معنا هايدين فرو كربا إذن هايسو هايدين فرو معنا كربا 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 هايسا يركا وحواي من نفس عن مؤمن كربة من كرب الدنيا نفس الله كربة من كرب يوم القيامة مركا قيامة لا يا ما ركتي كعلس وحي ما ركتي نو نوجس صعد با كعلس أدون كان جونا مركا ولا إله درتي إن شاء الله تعالى وحين كبرينا إن شاء الله تعالى قف كلا بعض ما ركتي عن ما ركتي قد كسوق لين وحواي وعبد قادر بوس إلهي سبحانه وتعالى هاكو الشر إلهي سبحانه وتعالى هاكو عزيو إلهي سبحانه وتعالى بركي إيمان الله هاكو سيو وحان ما أركتي أن أين هنا ما أركت أن إذن أين هنا إلهي وحان ما أركتي أين هنا وحكلا معها وحان ويقيرات عتو بسان نحمد نعموين كات قبتان أو مسلمين تات فرفرتان وما أركتي إلهي سعك قاتان درتي إذا ما أركتي مدعينا ربا هنا إن شاء الله تعالى ولا ليالو وحان ما أركتي أبا هم هاي ويل كارين لسود دايو وما أركت قف حيران وسريرت كحيران ويه أيضا نخلين ومغليسان علماء بامهي إلهي سبحانه وتعالى بايدين برينا هبيني مالين بام أركتي صلاة ويستاقينا ويلكان كرباء ما أركت أيها هايسا وإن أدميشنا وقصو فرطان بان إذن لنا هاي يزاكم الله خيرا ودريني كرنا حنون أولي هاي ويل يرو أدو هذا الشيء واسبطال جيفا ودريني كرتا in aad u baahan tahay in lagu soo caawiyo wa dareemi kartaa baahida aad u qabto in wiil yar oo adigu aad dhashay oo lagaaga soo qeyliyay aad tabar u haynin cid aad caawintooda baahan lahayd wa halka ay sababta maanta culimada diinka gobolka waqooyi bari Kenya halkan u fadhiyaan oo hoggaaminaysa wasaaradda ee qaafta ee xafiiskeeda Garissa County hoggaaminaysa hadii wiilkan qoyskii dhalay ay ku soo rafaadeen ay ku soo dhiboodeen 7 milyan lacag gaaraysana ay soo bixiyeen maanta wiilki waxa uu magan u yahay adiga walaalkay daawanayo adiga muxsankay daawanayo waxaan ka codsanaya fiidiyogan marka uu ku soo gaaro in cid walba oo aad gaarsiin karta aad gaarsiiso si dareen leh ihsaan leh walaaltinimo leh حانون له تنقشل أدو غارسيسو فلن يوتيوب هداد كشاقيسو فيسبوك هاد دالله دهي هادي إذا عاد الله دهي ميلو بوحاد حر أوطهي إن آد أغاقب قاطو ورالكا عاوين تيسا أديغو أوهوس نمبر هادا كو قران مغا عاكو قران كسو عاوينيسو وكسو غرغاريسو ميت كاميد علوما داني أما لابا كاميد علوما داني تلفون كا إكاقبان دوران oo ku duceyn doonaan maanta maalinaan ahayn oo ooga xanuun badan tahay ooga wanaag jacayshay ayaad u baxsan doontaa waxa aad maanta haysato khayrka waa lagu degdegaa walaal ku degdeg khayrka gaarsii fariintan cid walba oo aad gaarsiin karto